بون السلام عليكم. في هذا الفيديو هذا ان شاء الله غادي نهضروا فيه على لي سيستيم دافورماسيون. دونك في هذا الكور هذا غادي يكون عباره على اون انتروداكسيون جينيرال او سيستيم دافورماسيون, واللي غادي يكون مقسم لدو بارتي. لا بروميير بارتي غادي نخصوها لو سيستيم دافورماسيون, et la deuxième partie a dit nadrofia là le langage de modélisation UML. Mais avant de les deux parties, bri awel haja nbda biha واحد l'étude les dart les États-Unis ou les dart 1986 dart là تقريبا 55 entreprises. Ou garde les entreprises leur rôle diront ou anahu et du rôle la production des logiciels ou bien la production des les applications. Pour que vous observez, faites l'étude de DERT, là, le budget des logiciels ou bien le budget de l'application. Pour le cas, on a environ 53% de le budget de l'application ou bien de le budget de logiciel qui me chiffre la maintenance. La maintenance qui m'a dit je fais une bête 4000 annuels. Mais maintenant, la maintenance du budget du logiciel. Ça veut dire que par exemple, un logiciel, le budget du 100 000 dirhams, la 53 000 dirhams, qui est une chiffre à la maintenance. La 53 000 dirhams, qui est un maximum selon différents types de maintenance. Premièrement, elle dit 34% qui est la maintenance évolutive. Ça veut dire les modifications qui touchent seulement les spécifications initiales. On a la même bitcoin, le développement, ou bien les technologies machadin khdem, ou bien les langages machadin khdem. Juste les spécifications initiales. Une bête, qui est à peu près 10% la maintenance adaptative. Normalement, donc le logiciel va se adapter aux différents critères. On met dans les systèmes d'exploitation. Normalement, donc le logiciel ou bien l'application va se conformer à Windows, va se conformer à Linux et d'ailleurs va se conformer à Mac. Donc, pour les différents environnements, le logiciel doit être adapté à les environnements. Les utilisateurs, et bien sûr les nouveaux utilisateurs qui vont utiliser le logiciel, le logiciel normalement il doit être adapté à les utilisateurs qui vont utiliser pour la première fois le logiciel. Mais le bad indi le type pour la maintenance, qui est la maintenance corrective, les cahiers de 17% du budget de la maintenance. Ça veut dire la correction des bugs. Ça veut dire le débogage. Ça veut dire les, normalement les erreurs qui ont le compte. Il y a un type de la maintenance, les voies la maintenance perfective. Les qui ont 16% le budget de la maintenance. Ou, en général, la maintenance a dit. L'enrôle ou l'amélioration des performances du logiciel, mais sans toucher, sans changer les spécifications. À la fâche qu'on a les performances, elle s'est limitée à un logiciel, il a quand la taille de tout bien la matinée 3 gigas. Maintenant, pour améliorer, la taille de le logiciel, bien sûr, vraiment changer les spécifications, maintenant, qu'on a les performances. La taille 3 giga, 2 giga ou bien 1 giga par exemple, et là, on a la performance du logiciel. Maintenant, les performances, maintenant, on a le temps de l'exécution. Normalement, il y a un logiciel qui est dans l'installation ou bien qui est dans le logiciel. هنا غادي ندخل في واحد لا مانتونونس كتسمى لا مانتونونس بيرفيكتيف, نقدر من خلالها نأميليوغي داك لو طون ديال ليكزيكسيون.
من بعد عندي 6% بالنسبة للاسيستونس او زوتيليزاتور، 6% كتمشي ليا في الكونترول ديال لا كاليتي ديال لوجيسيال، 7% بالنسبة لورغانيزاسيون او لو سويفي، اي 4% كتمشي لي زوبيراسيون ديفير. دونك الى كتلاحظوا هنا نورمالمون هاد لو بورسونتاج 53% راه ما ساهلاش بالنسبة للان بيجي ديال واحد لوجيسيال، راه ما ساهلاش. دونك بور ابورتي اون ريبونس لهاد لي بروبليماتيك، نورمالمون واحد نوفيل ديسيبلين لي تلونسات ا سيت ايبوك لا، لي هي لو جينو لوجيسيال، لي ديجا طرقنا ليها في واحد لا سيونس لي هضرنا فيها على لو سيكل دو في ديال ان لوجيسيال. قلنا بانه ان لوجيسيال نورمالمون راه كيمر من واحد المجموعة تاع المراحل. غادي نعاود نذكركم دابا شويه بهذاك الدوكيمون اللي كنت بارطاجيت معكم شحال هادي. دونك قلنا بانه واحد نوفيل ديسيبلين سميتها لو جيني لوجيسيال، كي سانتيريس بارتيكولييرمون على لا مانيير دون لو كود سورس دان لوجيسيال اي سبيسيفي. سا فو دير هذاك لو كود سورس نورمالمون راه كيدوز من واحد المجموعة تاع المراحل من لا سبيسيفيكاسيون، سا فو دير لو رول ديال هذاك لو كود سورس شنو غادي يدير ليا من بعد حتى لو برودوي فينال. سا فو دير كو هاد لو جيني لوجيسيال توش فريمون لو سيكل دو في ديال ان لوجيسيال. دونك غادي نذكركم بداك لو دوكيمون اللي هو هذا. دونك هضرنا فيه على لو سيكل دو في ديال ان لوجيسيال، وقلنا بانه نورمالمون ان لوجيسيال راه كاين واحد المجموعه تاع المراحل واللي كيشكلو، وكنت استعملت لو تيرم ديال لو جانر اللي كيستعمل بلوتو اللي كيمر من واحد المجموعه تاع المراحل. دوك المراحل راه كيتعتبروا كوميتون دي جانر بحال دوك الاوتاد. نورمالمون فاش كيكون عندنا واحد ان كاسكادور اللي كيتسلق داك الجبل، نورمالمون راه ما كيفيكسي الرجل او لما كيحط الرجل على داك الوتد حتى كيتاكد منه فريمون بانه واقف مزيان، عاد كيحط عليه رجل بيان سي دو سويت حتى كيوصل لو سومي ديال داك الجبل. دونك نقدروا نديروا هاد لا بروجيكسيون لهاد ليكزومبل هذا. بالنسبه لو سيكل دو في ديال ان لوجيسيال كيمر من واحد المجموعه تاع المراحل، ودوك المراحل فريمون راه كيتعتبرو كوميتون دي جانون دي انترميديير بوغ اريفي داك لو برودوي فينال. دونك افون دو باسي على ليتاب سويفونت، دونك ليتاب اكتويل فاش نورمالمون كاينين حنا خاصها تكون بيان فاليدي. وحتى هاد المسألة تاع لوكو راه طرقنا ليها في هاد لابارتي هادي، وقلنا بانه لوريجين ديال لو ديكوباج علاش اصلا تقسم داك اللوجيسيال بزاف تاع المراحل، هو انه تلاحظ بانه كاين بزاف تاع لي زيرور اللي كيكونوا تري كونسومابل اون تيرم ديال لو طون وديال لارجون. اي دايوغ فاش غادي نقول لو طون راه غادي نقول لارجون، غادي نهضر على لارجون كما كيقول المثل الانجليزي the time is money. دونك هادوك لي زيرو نورمالمون كيكون عندهم واحد لو كو، واحد لو كو لي هو تري شير بالخصوص الى دوك لي زيرو ما ديتيكتاوش قبل، ما ديتيكتاوش في واحد لو طون ريزونابل، يعني ما عرفناهمش بكري. مثلا الى كنا خدامين في واحد لوجيسيال او بيان في واحد لابليكاسيون، مي في واحد ليتاب من دوك لي زيتاب ماشي هما هادوك، يعني بدينا بهذا المصطلح هذا بدينا عوجي. يعني الا مثلا ديفيتي واخا غير شويه ومشيتي على ديك لا ديفياسيون راه تقدر تخرج في واحد لو ريزولتا اللي هي اناتوني. اي دايوغ باش ترجع لديك لو بوان انيسيال عاوتاني غادي خصك بزاف تاع الوقت. اي دايوغ بزاف تاع الوقت تبلغ بزاف ديال الفلوس. ومن بين المراحل اللي كنا هضرنا عليهم اول حاجه هما لا ديفينيسيون ديال لي زوبجيكتيف. دونك هاد لي زيتاب هادو نورمالمون راه كيختلفوا، مي لو ستاندار او بيان لو مينيما خاص يكون فيهم هاد لي زاكتيفيتي سويفونت. دونك دايور خاص نبداو بلا ديفينيسيون ديال لي زوبجيكتيف، لاناليز ديال لي بيزوان اي فيزابيليتي، لا كونسيبسيون جينيرال، لا كونسيبسيون ديتايي،
le codage, qui le test unitaire, l'intégration de l'interfaçage, le code, le front-end, le back-end, les qualifications, la documentation, la mise en production, la maintenance. Donc, la partie, chauffe-eau, la partie, la fin les activités qui sont dans le cycle de vie d'un logiciel, mais pourtant, la 4 chiffres entre les 53%. Il y a le budget de l'application. Il y a des modifications qui sont dans l'étape A. Ça veut dire que l'étape A, là maintenant, ma définition, ma tâche, et bien comme il faut, tu as 34% du budget de maintenance. Donc, voilà en ce qui concerne le rôle du génie logiciel, la production d'un produit ou bien la production d'un logiciel. Donc, il existe normalement plusieurs activités, plusieurs étapes qu'il faut bien les détailler et qu'il faut bien le valider avant de passer à l'étape suivante. Donc, enfin, de la partie du cours, en général, la bzaf ou des choses plus théoriques. La partie théorique le cours là. Ou les exemples, la partie exemple les complexes commerciaux parce que tu as marjan ou bien asmar salam à la sabine. Donc la première partie il y a le système d'information il agit dans le terme qui est comme juste les mots d'abord le système on dit l'information ou d'avoir le terme n'est pas dans le cas des bzaf ou le qui est un bzaf fait de la science à dire. Donc qui est déjà qui qu'on fait la science ou plus précisément la première science et quand d'être maracon quand l'information ou le rôle de la. Ou quand je vais vous donner l'exemple, il y a une politique chouïa, ou quand un problème entre deux pays, il y a une loi qui est marouffa, ou l'exemple là, l'information dit que l'humain a un rôle très important. Bon, je vais revenir là-dedans. L'exemple là, là, parce que je vais faire mon deuxième. Donc, normalement, le problème du génie saoudien, entre ses phares Turquie, alors qu'on soit Turquie, مشات دارت الديكلاراسيون عند البوليس دونك هنا بروميامون ديكلونشات واحد لوبيراسيون ديال الغوشيرش من هنا بدا التحقيق دونك هذاك السيد دخل للكونسول ديالته ولكن من بعد مازال ما باش يعطى من بعد دونك الناس اللي كانوا خدامين في هاد لافير غادي اشنو داروا حاولوا يجمعوا كاع دوك المعطيات دي دوني مستر مزيان على هاد لي دوني هادو جمعوا هنا واحد المجموعة تاع المعطيات من بينها داك السيد شكون هو دوك المعطيات بطبيعة الحال راه عندهم بليزيوغ تيب دوك المعطيات يقدروا يكونوا فيديو يقدروا يكونوا دي فوتو يقدروا يكونوا معطيات فيربال سافو دير معطيات يعني شفوية
le fait de l'énergie d'ici dans la publicité, déclaration de la ou des expressions les romans verbales. Donc, ce sont des données. Au fait de l'énergie, du coup, la gîte massive, le trill, le transformé, le bladier, le machrèche, ce sont des données. Les données, c'est un roman qui connaît plusieurs sources. Qui est une jumelle à Massadé, qui connaît une jumelle à Dil Anouar. Yani, qui est une faute des vidéos, des textes, des données lesquelles on aura, donc qui connaît donc plusieurs types. Donc, aide les données qu'on a, qu'on jumelle. طبيعة الحال هذوك لي دوني لي خاصهم داك السيد راه ضافوا لهم لي دوني وحدين اخرين اللي متعلقين بدوك الناس اللي محتملين انهم نفذوا واحد العملية ديال الاغتيال على سبيل المثال. ها امتى دخلوا، ها شكون هما، ها الوقيتة فاش دخلوا، ها المطاعم اللي مشاو ليها، ها لو تيكي فاش خلصوا في لي تي بي او ديالهم فاش تقداو وبيان فاش خلصوا فاش مشاو للريستورون. دونك هادوك المعطيات كاملهم خرجوهم من بزاف ديال لي ريسورس، من بزاف تاع المصادر. وكيف قلت لكم ونعاود نقول لكم، هادوك المعطيات عندهم بليزيوغ تيب، عندهم مجموعة تاع الأنواع. عاد من خلال دوك المعطيات قدرنا نكونوا معلومة أو واحد المجموعة تاع المعلومات. لو في ديال انه مثلا من خلال واحد تي بي او نقدر نخرج مثلا دوك التيكيتا ديال البيمون ديال واحد الغوبا. سافي دير دوك الناس دخلوا الريستورون، طلبوا الغوبا ديالهم، دازوا لاكيس، لاكيس هادي خلصوا بلا كارت، هادي دوزو عندك تي بي او. جات السلطات من بعد خرجوا دوك المعطيات من دوك تي بي او، عاد خرجنا استنتجنا بلوتو دي زانفورماسيون، استنتاجات انطلاقا من دوك المعطيات. فوالا قلنا دوك المعطيات كيكونوا على سبيل المثال في ورقه، كيكون فيها السميه ديال داك السيد اللي خلص، لو مونطو، وكيكون فيها الوقيته. دونك هادوك المعطيات كاملهم قدرنا نخرجوا منهم دي زانفورماسيون كوم كوا بانه هادوك الناس راه جاو في الوقيته الفلانيه، اشنو كلاو، ها انت خلصوا، ها انت دخلوا على سبيل المثال. دونك كاين عندنا جوج تاع الحوايج مهمين بزاف وخاصنا نفرقوا بيناتهم، لي دوني اي لانفورماسيون. لي دوني حاجه و لانفورماسيون حاجه اخرى. و على سبيل المثال كما كتشوفوا في هاد لو سلايد، عندي هنا على سبيل المثال واحد البلاكا ديال ستوب. هادي ولا سيتون دوني، هادا عبارة واحد المعطى. مثلا فاش كون كنمشى كن باردون فاش كون كنمشي في السيارة ديالي، كنكون كنتمشى في الطريق وكنتلاقى مثلا واحد البلاكا ديال ستوب، هادي راه سيتون دوني. مي انا ديك ستوب عندها واحد لا سيغنيفيكاسيون في الدماغ ديالي. دونك سافو دير انا اون فوا غادي نشوف ستوب، دونك انا غادي نفهم لو ميساج كون كون بانه خاصني نوقف. دونك هادي عندي دوني اللي هي ستوب، وهذيك لو دوني كاينه في واحد البلاكا انا قريتها ودرت ليها لا ترانسفورماسيون ديالها وصنبت منها واحد ميساج، واحد لافورماسيون. دونك تحولت من دوني لانفورماسيون. على سبيل المثال عندكم هنا كيلكو شيفر، عندكم هنا 516 وعندكم هنا 500000. الى جيت حطيت لك 516 قدامك ما ليش تفهمها اشنا هي، مي راه هي سيتون دوني، هي عبارة على واحد المعطى، هو رقم وهو عبارة عن معطى. ما إلا قلت لك العدد ديال الناس اللي ماتوا بهذا الفيروس ديال كورونا هو 516، دونك هادي لا سيتون انفورماسيون. دونك هنا في اللي كان عندي اون دوني اللي ما عرفتش ديالاش، مي فاش قلت لك اودي بانه هذاك لو شيفر راه هو لو نومبر ديال لي بيرسون لي ماتو بهاد لو فيروس هذا. دونك هنا راه سيت اون انفورماسيون. الا قلت لك عاوتاني على سبيل المثال عندي هنا 500000 بيرسون لي هما افيكتو بهاد لو فيروس، راه سافو دير كو هنا عطيتك عاوتاني اون اوتر انفورماسيون اللي استعملت فيها واحد المعطى اللي هو 500000. دونك خاصكم تفرقوا بين
لي دوني او بين لي انفورماسيون وباش تفهموا وتعرفوا فريمون لا بويسونس ديال لافورماسيون غادي نحاول نرجع الا كنتم متبعين شويه الاحداث السياسيه اللي وقعوا في هاد في هاد في هاد الفتره ديال الاغتيال ديال هاد السيد اللي من السعوديه راه من خلال دوك المعطيات اللي جمعتهم الدوله في تركيا راح قدروا يخرجوا منها واحد المجموعه تاع المعلومات. مثلا هذوك الناس اللي من المحتمل انهم نفذوا ديك العمليه ديال الاغتيال، ها المعلومات المتعلقه بداك السيد، شكون هو اللي مات، ها امتى دخل، ها شكون كان معاه، هذوك الناس اللي جاوا من السعوديه وامتى جاوا، امتى خرجوا، وشنو كيمثلوا في الدوله السعوديه على سبيل المثال. دونك بزاف ديال المعلومات اللي قدرونا او اللي قدرات الدوله التركيه انهم تستنبطها وتخرجها من دوك المعطيات. وهذوك لي زانفورماسيون راه خدمت الدوله التركيه بواحد درجه كبيره بزاف. يعني دوله عندها البترول تعتبر من بين أغنى الدول، يعني تحطات في واحد الموقف جد محرج مع واحد الدولة اللي حتى هي تري ديفلوبي، ولكن في واحد لا سيتياسيون اللي هي تري ديليكات، واللي قدرات من خلال الكلام ديال المحللين السياسيين قدرات الدولة التركية من خلال هذه الواقعة هذه تربح بزاف تاع المكاسب السياسية، يعني من خلال بعض المعطيات اللي هما ببساط اللي قدرنا نخرجهم من واحد المجموعه تاع المصادر، لي تي بي او، الكاميرا دو سيرفيلونس، شي حاجه بحال هكا. دونك راه كاين كاع اللي كيمشي بعيد في هذه المنطقه هذا وكيقول بانه راه لانفورماسيون الدور ديالها راه ديباس لو كو ديالها، راه ديباس سميتو لو كو ديال البترول ديال الاويل. يعني الناس يعني اعطاو واحد القيمه كبيره لافورماسيون وبداو كيقارنوها ب دي برودوي اللي هما تري شير اللي كنعتبروهم حنا تري شير. اي دايوغ غير هاد ليكزومبل هذا دابا اللي عطيتكم واخا طولت فيه واحد شويه، مي سا دون كوم كوا بانه راه لافورماسيون عندها واحد لابيسونس كبيره كبيره بزاف. غير على سبيل المثال غير شي واحد فينا مثلا الا كيعرف شي معلومات اللي هما تري سونسيبل على شي واحد اخر، هذاك الشخص الاخر راه كيكون يعني الا بغينا نقولوا في رحمه ذاك الشخص الاخر اللي كيعرف عليه دوك المعلومات. يعني الا كنتي كتعرف عليه شي معلومات اللي هما تري سونسيبل او شي شركه اللي كتعرف عليها معلومات اللي هما تري سونسيبل، تقدر تشونطي بها ديك لا سوسيتي على سبيل المثال. دونك كتكون لافورماسيون في ديك الوقيته عندها واحد لو بوا كبير بزاف. و دايوغ كيف ديجا قلت لكم دوك لي دوني كيكونوا دو بليزيور تيب. دونك كيكونوا كو سوا دي ايماج دي فيديو دي تيكست اي انسي دو سويت. ومن خلال هاد لا كومباريزون اللي درنا بين لافورماسيون لي دوني نقدروا نعتبروا دي دوني كيف ما بغا يكونوا كو سوا دي ايماج او بيان دي سون عباره على الماده الاوليه كونستيتي لا ماتيير بروميير دو لافورماسيون. دونك كتكون عندي لا دوني ديالي ومن خلال دوك لي دوني ديالي كنقدر نستنبط ونعرف دوك لي زانفورماسيون ديالي. لا نوسيون ديال لافورماسيون اي ريلاتيف او ديستيناتير. دونك سكي انفورماسيون pour l'un n'est pas obligatoirement information pour l'autre. À la sabine limitale, il est واحد سيد مثلا من الهند وواحد سيد على سبيل المثال من امريكا، وحطيت قدامهم مثلا واحد لا فوتو بيان واحد التصويره فيها واحد فيها واحد الانيمال اللي كيعبدوه مثلا في الهند، البقر مثلا. حطيت مثلا واحد تصويره ديال البقر في واحد ليماج، وهادي راه دارت
l'exemple là déjà deux يعني دخلوا واحد دو بيرسون دخلوا واحد لا سال واحد واحد جو كرو امريكي وواحد لاخر هندي. ديك لا سال فيها واحد تصويره كبيره ديال واحد البقره وشافوا لا رياكسيون ديال كل واحد فيهم. داك الميريكاني شافها عادي ما مثلت ليه حتى شي مدلول، مي هذاك الهندي بويسك عنده واحد الخلفيه دينيه كوم هما عندهم في الثقافه ديالهم كيعبدوا مثلا بحال هاد الانواع تاع الحيوانات، تخشع ودار واحد الطقوس اللي كتدل على انه هذيك ليماج عندها واحد مدلول، عندها واحد لا سينيفيكاسيون، عنده هوايه. دونك هادشي اللي بغاو يقصدوا من هاد لافورماسيون. هذيك لافورماسيون اللي خدا داك الهندي من خلال ديك لا دوني اللي هي ليماج، عطاتو هو واحد لانفليونس اثرت عليه، وداكشي علاش ولا كيدير دوك الطقوس في الوقيته فاش شاف ديك ليماج. الوغ كو بالنسبه لذاك المواطن الامريكي فاش شافها ما عطاتو حتى شي مدلول عادي. دونك هذيك لافورماسيون تقدر تكون اوبليغاتوار بور لوتر، اي ما تقدرش تكون اون انفورماسيون اوبليغاتوار بور لوتر. و لو بليز امبورطون في لافورماسيون بطبيعة الحال هي لا بيرتينونس، يعني القوة ديال المعلومة تكمن زعما في الأهمية ديالها، في لا بيرتينونس ديالها. ما عرفت كيفاش نشرحها بالعربية، يعني بالمغزى من ديك المعلومة. يقدك مثلا في أمريكا مثلا فيها مثلا شي 530 مليون نسمة، هذه سيت اون انفورماسيون، مي واش هي بيرتينونت؟ تقدر انا بالنسبة لي ما تكونش بيرتينونت، مي بالنسبة لواحد اخر تقدر تكون بيرتينونت. وغادي نهضروا على واحد مسألة مهمة بزاف عاوتاني في لانفورماسيون اللي هي لا كومونيكاسيون. دونك لابسونس ديال لا كومونيكاسيون كيلعب واحد الدور سلبي في لا ترانسميسيون ديال لي كونيسونس ديال واحد لا سوسيتي على سبيل المثال. دونك نورمالمون خاص يكون واحد لو سيستيم لي كي اسيغي لا ترانسميسيون ديال لا كونيسونس. في الاول كنا في البداية هضرنا على le système d'information, au détail une chouïa le terme de l'information, ou d'abord de manière indirecte là le terme de le système, ou un système ou bien un système bien le chouïa le chas ça te confie il y a la communication ou l'absence de la communication qui est qui fait le con سلبي في لا سيركيلاسيون او بيان في لا ترانسميسيون ديال لا كونيسونس ديال المعلومه، او بيان ديال داك لو سافوار في داك لو سيستيم ديال واحد لونتربريز على سبيل المثال. لافورماسيون اوسي سي ان اليمون ديال لوفيرتور اي دو لابرونتيساج دو لورغانيزاسيون. دونك هذيك الاورغانيزاسيون بيان هذيك لونتربريز راه شكون اللي كيكونها في الاساس؟ راه كيكون واحد المجموعه تاع المعلومات، ودوك المعلومات هما اللي كيشكلوا واحد البوابه. سي ان اليمون دوفيرتور ديال ديك لورغانيزم او بيان ديال ديك لا سوسيتي. دونك الى كتلاحظوا هنا غير في هاد لابارتي هادي هضرنا مثلا على لا كومونيكاسيون او لو رول ديالها في واحد لو سيستيم، وهضرنا كذلك على لا بويسونس ديال لا فورماسيون ايل ميم. دونك كاينين هنا الى قدرنا نديرو واحد لا كونكليزيون ديال هاد لي بتيت انتروديكسيون اللي درنا، نقدروا نعرفوا بانه كاينين بزاف ديال
ديال لي بروبليم في كو سوا في لافورماسيون إل ميم او بيان في لا كومونيكاسيون. اي بور فير فاس لهاد لونسومبل ديال لي بروبليم بيان ديال هاد لي بوزوان. Donc, les organisations ou bien les sociétés en général doivent développer des activités de traitement de l'information. Ça veut dire l'acquisition déjà de l'information, yani fashion startup avec l'information, la communication, yani dès que l'information doit être bien circulée sur le réseau d'y les services de la société d'aller la transformation, le stockage et le diffusion. Donc les cinq activités, l'acquisition, la communication, la transformation, stockage et diffusion, ce sont des activités essentielles pour l'entreprise. نقدروا كذلك بالنسبة لان سيستيم دانفورماسيون نقدروا نعرفوه كون كوا بانه سي ان انسومبل ستركتوري ديال لي ريسورس هومان ماتيريال اي لوجيسيال دو دوني اي دوريزون كي ريكوي دابور لانفورماسيون كي ترانسفورم لانفورماسيون اي كي ديفيوز انسويت لانفورماسيون او سان ديال واحد لونتربريز. على سبيل المثال نرجع لذاك ليكزومبل اللي كنت ديجا عطيتكم او اللي قلت لكم غادي نعطي به اكزومبل اللي هو لي كومبلكس كوميرسيو. مثلا بحال الشكل ديال المارجان هنا لافورماسيون اللي كتهمني هي ديك لا ترانزاكسيون سا فو دير ديك لوبيراسيون ديال الترانزاكسيون فاش كيجي ان كليون كيمشي لاكيس وكيبغي يخلص. دونك هذيك هي لافورماسيون اللي كتشكل لوفيرتور كيف دابا قلنا ديال لورغانيزاسيون. دونك هذيك لافورماسيون او بيان هذوك لي دوني اللي كناخد من عندك لو كليون اول حاجه كناخد من عندو داك لو برودوي. داك لو برودوي كيكون عندو ان كود بار. داك لو كود بار كندوزو فيا واحد لا ماشين هي اللي كتعرف ليا لو بري ديال داك لو برودوي كتعرف ليا اشن جونغ كينتمي داك لو برودوي تي في ديالو السميه ديال داك لو برودوي. دونك كنعرف بزاف ديال لي دوني على داك لو برودوي فيا داك لو كود بار. دونك ا بارتير دوك دوك لي برودوي اللي كيدوز داك لو كليون او بيان داك اللي كيدوز داك السيد اللي او داك السيد اللي كاينه في لاكاس. دونك كدوز بزاف تاع لي برودوي. دونك هنا شنو كدير في هاد لوكا هادي دونك كدير لا ركوي. دونك كتستقطب دوك لي دوني. هادوك لي دوني كيف ديجا قلت لكم كيدخلوا في واحد لو سيستيم اللي كيجمعهم دابور. هذاك لو سيستيم كي ترانسفورمي دوك لي دوني كيحولهم مثلا لباز دوني ونقدر على سبيل المثال من خلال دوك لي دوني نقدر نتريتيهم. مثلا فاش كتلاحظوا فاش كتخرج لينا ديك السيده دوك الوراق ولا ديك الورقه ديال الخلاص فاش كنبغيو حنا نخلصو في ديك الورقه حنا راه كنعطيوها دوك لي برودوي كنعطيوهم ليها مفرقين كنعطيو مثلا الحليب مع جافي مع شي مثلا شي حاجه ديناها مثلا عندها بحال الفرماج ولا شي حاجه ديال الخضره ولا شي حاجه بحال هكا. دونك هادوك لي برودوي كنعطيهم ليها هما الياتوار عادي. راه كتلاحظوا فاش كتشدوا ديك الورقه كتكون ديك الورقه مقسمه يعني لي برودوي اليمونتير فوالا شنو ديتي فيهم. لي برودوي ديال نيتواياج على سبيل المثال فوالا شنو ديتي فيه. لي برودوي ديال جو سي با مثلا شي حاجه ديال الخضر والفواكه فوالا شنو ديتي فيهم. دونك حنا انت في الاول كتعطي هادوك لي برودوي ديزوردوني يعني ماشي مرتبين مي في لو سيستيم هو اللي كيرتب لك دوك لي زانفورماسيون او بيان دوك لي دوني وكيحطهم في ديك الورقه.
مي هادشي كيدار كيدار بواحد لونسومبل ديال لي تريتمون اللي كيديرهم نورمالمون داك لو سيستيم. Donc, comme conclusion, quand on voit bien un système d'information est un élément central d'une entreprise. Regarde, donc les complexes commerciaux, l'élément central fait homme, ou avec le TPE. Parce que je vois, parce avec le complexe commercial, ça marche bien ou bien non. Wesh, rentable ou bien non. Alors maintenant, donc les transactions, les quais de l'homme avec le système de TPE à la salle de l'hôpital, خلاله هو فاش كنعرف بزاف ديال الحوايج دونك نقدروا نقولوا بانه سي ان اليمون سونترال دون انتربريز او بيان دون اورغانيزاسيون دونك اي بيرمي او ديفيرون اكتور دو فيكولي دي انفورماسيون دوك لي انفورماسيون ما كيبقاوش فقط غير في دوك لي تي بي او راه كيتفيكولاو يعني يقدر مثلا انا مثلا في لو سيرفيس ديال لا ديريكسيون بيان في لو سيرفيس ديال الكوميرس ولا شي حاجه بحال هكا نقدر مثلا نعرف معلومات على تي بي او نيميرو 3 شكون يخدم فيه شحال من ترانزاكسيون دار وشحال من حاجه دونك داكشي دوك لي زانفورماسيون نورمالمون سي فيكول يعني كيت سيركولاو عندنا في لوريزون باش نقول هذا لو تيرم دابا مي جابتها دابا لقيتها باش نقولها دونك كاين واحد لوريزون اللي كتسيركولا فيها نورمالمون ديك لانفورماسيون دونك il permet aux différents acteurs de véhiculer des informations et de communiquer grâce à l'ensemble des ressources matérielles avec l'information la كتمشي ou كتفيكولا via des matériels via par exemple des câbles donc l'ensemble des ressources ماشي فقط matériel يقدروا يكونوا humains ça veut dire donc les slims online là donc les TPE par exemple ou à travers des logiciels donc les transactions donc un système permet de créer d'abord qui est déjà bien créer l'information collecter stocker l'information qui est stockée dans la base de données à la cellule vitale ou qui traite donc elle deuxième l'ensemble des traitements les qui وكيف ديجا قلت لكم يعني مثلا واحد الكليون فاش كيجي مع واحد لونسون تاع لي برودوي راه كيدوزو في داك لو تي بي او في هذاك لو كود بار عاد فاش كتخرج لي ديك الورقه راه كتخرج في واحد المجموعه تاع لي دوني دونك لي برودوي دا الثمن ديالهم تي في ال وقيتها باش خلص واش مشيك وبيان تي بي او وهذاك هذوك لي زانفورماسيون راه هما نتيجه ديال واحد لونسون تاع لي تريتمون اللي كيديرها ليا لو سيستيم بطبيعة الحال نقدر نكريي نكوليكتي ستوكي تريتي اي موديفي لي زانفورماسيون هادوك لي زانفورماسيون يقدرو يكونو سور ديفيرون بيان سو ديفير ديفير فورما دونك فوالا بالنسبة لي سيستيم دانفورماسيون شفنا دابا لا ديفينيسيون ديالها شفنا دابا لو رول ديال لافورماسيون اي ميم والدور ديالها كذلك في واحد لو سيستيم فاش كنحط لافورماسيون في واحد لو سيستيم راه كيكون عندها واحد لامباكت تري امبورطون نجيو دابا نهضروا على لي سيستيم دانفورماسيون العلاقه ديالهم بالنسبه لي زابليكاسيون بيان بالنسبه لي لوجيسيال اون جينيرال كاينين دو غران كاتيجوري ديال لي سيستيم كاينين لي سيستيم دو كونسيبسيون لي سيستيم كي سون فونكسيونيل سونو تكنيك طون ريال و كاينين لي سيستيم دانفورماسيون دو جيستيون كو اون بو فوا دي تكنيك ديال لي جيستيون اي اون جينيرال la valeur financière de la patrimoine de l'informatique qui est un chiffre des systèmes d'information de gestion la plupart des systèmes de gestion les systèmes d'information qui connaissent
dédié les applications les qui comptent la gestion maintenant la gestion de la scolarité, la gestion le stock. Donc, les systèmes de gestion, bien les systèmes d'information, les questions, les applications. Maintenant, le projet d'Abel Khatamin Ali, l'équipe d'Abel Khatamin Ali, et moi, système de gestion de la scolarité. Mais c'est le centre de formation qui est d'abord. En général, comme déjà dit, le système d'information le plus utilisé, les entreprises, les sociétés. Indique l'information, ou bien toutes les données, le cycle de vie. Normalement, les entrées et qui sous forme des données. Maintenant, on a l'exemple du complexe commercial. Donc, j'ai un client qui est pris sur la caisse, donc qui j'ai des produits. Donc, les produits qui ont un code barre, avec le code barre est barre à la une donnée. Avec la donnée qui est trop forte du système. Donc, les données qui entrent le foie du système, le code barre, scanner via un système. Ou le système qui donc les données, le code barre, donc l'arqam à la sabine, qui entrent le foie du système. Qui est stocké d'abord, foie du système. Ou qui déroulent l'ensemble des traitements. À partir des données, les traitements avec le système ou les stockages avec le système, nous l'ensemble des informations. Ou bien les informations que nous rajoutons l'ensemble de la donnée, les voies avec le code barre, donc maintenant, il faut le prix il y a le produit, comme il faut mettre un signe d'yel, chérie comme à la salle le type d'yel, alimentaire ou bien d'yel nettoyage, ou chez Hajab. Donc, qu'est-ce que vous dit l'opération, bien le cycle de vie qui vient d'une donnée, une fois le montant, d'accord, le montant quand il faut stocker à la fois le système, ok, il faut le mouvement à les traitements, le mouvement à t'aider. هذاك لو تريتمون هذاك لو سيستيم اللي كيديرهم ليا هو اللي كيجي كيقلب ليا على داك لو كود باغ عندي في داك لو سيستيم كيقول ليا شنو هو هاد لو برودوي انطلاقا من لو كود باغ ديالو كيعطيني لو بري ديالو على سبيل المثال كيف قلت لكم كيعطيني لو جونغ ديالو كيعطيني بزاف ديال الحوايج ومن خلال هاد العملية هادي راه كاينين 3 ديال لي زاكتور الى بغينا نسميوها كاينين عندي 3 ديال لي كونتاكت اللي كيدخلوا لي انا في هاد ليكو سيستيم الى بغينا نسميوها دونك دابور عندي لوتيليزاتور ديال سيستيم دافورماسيون هما اون جينيرال لي ترافايور دي سافوار كي كومونيكي كي كري Il utilise bien sûr l'information ou les qui distribuera en même temps. Le cas du complexe commercial, les utilisateurs ont les caisses de l'ITPE à la sabine. Il y a un type qui a les contacts qui trouvent le système d'information, les spécialistes du système d'information. Moi, les qui programmés ou liés, donc les ERP, les qui programmés ou liés, les systèmes de gestion, au moins, peut-être, il y a les qui déroulent l'analyse et la programmation. Donc, moi, les qui retournent l'architecture de la prenance miroir, au moins, les qui s'enrôlent avec le système d'information du A à Z. Admettons, il y a quatre jours de limite, il y a quatre jours, au moins, les gestionnaires, les utilisateurs. Oui, donc, on a des professionnels de la gestion à la sabine mutuelle.
مثلا عندي واحد لو سيستيم دانفورماسيون، دونك بغيت نعرف لو رول ديال داك لو سيستيم دانفورماسيون. دونك هذاك لو سيستيم دانفورماسيون كيلعب واحد الدور كبير في بزاف ديال الحوايج، من بينها كيعاونني سي ان سيبور ا لافونتاج استراتيجيك، ان سيبور في لالابوراسيون دو ديسيزيون دافير، وعندو واحد ان سيبور بور لي زوبيراسيون دافير. كومون سا؟ بالنسبه لو سيبور ا لافونتاج استراتيجيك، هنا في هاد لابارتي كيعطيني ان سيستيم دانفورماسيون، واحد لا فيزيون كلير، كيعطوني واحد البريزونطاسيون استراتيجيك. سا فو دير كو مثلا في لوكال ديال هاد الكومبلكس كوميرسيال، كيكون على سبيل المثال ان ديريكتور و بيان لا ديريكسيون اون جينيرال، كتكون عندها واحد لا فيزيون كوم كوا بانهم على سبيل المثال بغاو يطلعوا لو شيفر ديالهم في هاد العام ديال 2020. دونك هادي هي لا فيزيون ديالهم استراتيجيك، بغاو يطلعوا داك لو شيفر دافير ديالهم. دونك كومون سا؟ دونك نورمالمون كتدخل واحد يونيتي واحده اخرى اللي هما اللي هضرنا عليهم دابا، دوك لي سبيسياليست ديال لي سيستيم دانفورماسيون اللي كيدخلوا فيها لي زاناليست اي لي بروغرامور. اشنو كيديروا ليها؟ كيديروا ليها ليلابوغاسيون ديال واحد لو سيستيم ديال الجيستيون، اللي من خلاله نقدر على سبيل المثال نعرف لو نومبر ديال لي ترانزاكسيون اللي كيداو اللي كيدارو كل نهار في السيمانه. مثلا عندي مثلا عندي لاندي ماردي حتى لديمونش، دونك عندي هنا لي نومبر تاع لا سيمين بيان لي نوم ديال لا سيمين، ونبغي نعرف لي نومبر ديال لي ترانزاكسيون اللي كيديرو اللي كيدارو كل نهار. مثلا كيكون عندي واحد الكومبلكس كوميرسيال فيه مثلا 6 ديال لي تي بي او، 6 ديال لي كيس، كنجمع كاع هادوك لي ترانزاكسيون في نهار اثنين وكنحطهم هنا. على سبيل المثال نقولو دارت مثلا 500 ترانزاكسيون وحصلنا عليها مثلا على مليون، دونك هاد الكومبلكس كوميرسيال جاب ليا مليون في نهار اثنين. في مغدي عاوتاني في لافان ديال لا جورني، يعني فاش غادي تسد على سبيل المثال داك الكومبلكس كوميرسيال مثلا مع تسعود، كنجمعو كاع دوك المعطيات لي دوني من كاع دوك لي تي بي او ستة بيهم لي عندي. مثلا دارت فيهم مثلا 700 ترانزاكسيون جابو ليا مثلا جوج ديال المليون، دونك انا لي عندي عطاتني مليون، انا مغدي عطاتني جوج تاع المليون، ميركودي عطاتني مثلا ربعة ديال المليون على سبيل المثال. دونك كل نهار كيعطيوني لو نومبر ديال لي ترانزاكسيون، هادي النومبر تاع لي ترانزاكسيون سو سون دي دوني اللي كنجمعوهم من دوك لي تي بي او اللي عندي في ستة. دونك على فان دو شاك جورني كنهز كاع دوك لي دوني اللي عندي وكنجمعهم وكنحطهم وكنعرف شحال من لو كو بيان شحال ديال لو روندومون اللي عطاني في نهار كامل، وكنجي كنحطهم هنا سو فورم دان هيستوغرام على سبيل المثال على شكل هاد الجدول. على هاد الجدول هذا غادي يعطيني اون فيزيون، غادي يعطيني واحد النظره شموليه على لي نومبر ديال لي ترانزاكسيون اللي كيداروا في السيمانه. ومن خلال هاد الهيستوغرام، من خلال هاد الجدول هذا، ومن خلال هاد الميبيان نقدر ناخذ دي ديسيزيون. مثلا الا كانوا الاثنين، من خلال هاد الميبيان هذا نقدر فيزيولمون بلا ما نحسب بلا والو نقدر نعرف بان مثلا نهار اثنين ونهار الثلاث ونهار الخميس كيتكون فيه لو نومبر ديال لي ترانزاكسيون، سا فو دير لو شيفر دافير كيكون فيه ناقص بزاف. دونك نهار اثنين عندي مثلا مليون كيف قلت لكم، غادي كيكون فيه جوج، مغدي كتكون فيه على سبيل المثال مليون ونص. دونك انا خاصني نورمالمون ناخد دي ديسيزيون اللي يعاونوني باش انه نطلع داك لو شيفر دافير في هاد لي 3 جوغ، لاندي مغدي جودي. مثلا ندير دي بروموسيون، نقص مثلا في شي برودوي،
je sais pas maintenant qu'il y a besoin des décisions mais quand on est là comme quoi je ne répondre la vision stratégique maintenant de la direction les kivina ou un honte là avec le chiffre d'affaires donc voilà en ce qui concerne le rôle du système d'information nisbel les ressources dans les systèmes d'information qui est tel faut donc que vous avez l'individu qui est un logiciel ou d'un logiciel qui est un matériel la RAM les câbles le processeur ou donc les logiciels qui avec l'individu et transférer l'ensemble des données via un réseau. Donc, quand il y a l'individu, logiciel, matériel, les données et un réseau. Donc, un individu utilise le logiciel, donc le logiciel qui est le matériel, ou un réel de le matériel, ou la réel de le logiciel. Donc l'individu est transféré des données via transféré donc les données via un réseau. Donc en général, la donnée les ressources les quatre reliefs un système d'information. Et pour construire un système d'information, d'abord on doit définir le problématique. Donc normalement les problèmes les bon avec le système d'information. Ouais, donc les problématiques qui font la partie il y a très important l'analyse donc je dois analyser donc les problématiques normalement les différentes approches les systèmes d'information par exemple les approches des systèmes d'information qui le développement de l'application de la gestion donc maintenant نحل المشكل اللي عندي مثلا نقدر نقاد واحد لو سيستيم جيستيون مثلا بالنسبة لو سيستيم جيستيون ديال سكولاريتي مثلا إلا كاين عندي مثلا ان بروبليم بالنسبة لا جيستيون ديال سكولاريتي مثلا في ليكول لي بغيت ندير ليها انا لو سيستيم دانفورماسيون دونك كيكون ديجا واحد البروبليماتيك اللي هو لورغانيزاسيون ديال سكولاريتي او نيفو ديال لا جيستيون donc les problématiques qui sont analysées ou même qu'on propose l'ensemble des approches pour avec le système d'information ou en général avec l'approche qui est le développement de l'application de la gestion une fois que j'ai la mise en œuvre la mise en œuvre il y a l'UML ou une fois qu'on a la conclusion avec le système d'information les problématiques à la mise en œuvre. Donc voilà en ce qui concerne le système d'information. Bon, la deuxième partie, il y a le langage de modélisation humaine. Donc, il y a quelques définitions. Donc, un langage de modélisation est un langage artificiel qui peut être utilisé pour exprimer de l'information ou de la connaissance ou des systèmes dans une structure qui est définie par un ensemble cohérent de règles. Il a un le terme de modélisation, enfin le terme de modélisation, j'ai une le verbe les voit modéliser, il y a le nom les voit un modèle. Donc, elle dit modélisation, modèle et le verbe modéliser. Donc, il m'a la définition, un langage de modélisation est un langage artificiel qui peut être utilisé pour exprimer, l'information ou bien la connaissance dans une structure. La connaissance, quand on dit abstraite, mais la structure, qu'est-ce qu'on a d'avoir la signification plus cohérente. Ok, je dis que les cons, la modélisation, j'ai eu le terme via un modèle, ou avec le modèle, ou avec la crème de la modélisation.
Et c'est une représentation abstraite et simplifiée d'une entité. Allez, je vais vous donner un exemple. Elle dit que l'entité, comme processus, système, phénomène, modéliser, modéliser. Donc, il y a abstraite, maintenant un phénomène d'ailleurs, maintenant tu as très bien les choses à faire, nous allons un modèle. Ça veut dire on peut la modéliser. Et là, donc le processus de la transaction, en fait, nous allons modéliser un. Le fait d'analoger le client, la caisse, j'ai mal les produits de zoom, donc ce sont des étapes, c'est un processus. Avec le processus, normalement, déjà la modélisation. Donc, quand le système, les modélisants, le processus de la transaction, ni qui gère le produit, la caisse, ni qui gère le client, la caisse, ou qui gère le produit, donc le produit, qu'un zoom, qu'un flow. Le système via un code barre, donc le code barre, quand on nous des informations là, donc le produit, on peut maintenant stocker la transaction, on peut stocker le système lundi, le nom d'IRA, la date d'IRA plutôt, la somme d'IRA, donc on a besoin de l'ouage. Donc avec le processus là, normalement, c'est un. Représentation abstraite ou laquelle on peut sortir les choses qui sont concrètes. Le fait de modéliser un système, c'est avant tout la réalisation qui permet de mieux comprendre le fonctionnement du système. Donc, le fait de modéliser une représentation, un modèle par exemple, qui est un fait observe. Quand je vois maintenant l'opération de la caisse, le complexe commercial, quand je vois maintenant, mais le fait de modéliser, comment ça se passe dès que le processus de la transaction. نعطيكم على سبيل المثال مثلا بغينا نقدو واحد لو سيستيم جيستيون ديال لي دوسي في واحد الكابيني ديال لي زافوكا. هذاك لانفورماتيسيان اللي غادي يخدم هو غادي يقاد داك لو سيستيم جيستيون خاصو يكون ديجا يكون فاهم داك لو سيستيم دافورماسيون ديال داك الكابيني ديال لافوكا كيفاش دايره. دونك خاص يعرف دوك لي دوسي الانواع ديالهم les informations qui sont confirmées, donc il fait bizarre de l'ouage. Donc la modélisation a quatre liens vraiment loin du fait bizarre de l'ouage le côté du fonctionnement du système en général. Donc à une fois à sabil mital l'exemple deux concepts les humains voiture ou chien. Voiture à la sabine métal, comme un four à camion, il y a une notion qui est abstraite. Maintenant, il y a un élément, un ressort qui est haïawi, et quand on crée un nom de déplacement, on place à la place. C'est à part. Mais il faut que je dise l'informatisation de là, ou bien modéliser avec le terme de la voiture. Donc, avec la voiture, il a pris un modélisé. C'est-à-dire que c'est un ensemble des règles les d'achlim de la voiture. Maintenant, matricule. C'est une information et d'achlim que l'entité de la voiture. La couleur. Donc, couleur de la voiture, on a le matricule de là, on a la couleur de là. On a la puissance de là. Couleur de la voiture, on a le moteur de là, on a la vitesse max de là, on a le cadalic. Donc, la difficulté de la modélisation, c'est de créer une représentation abstraite sous forme de l'objet. Donc, il y a une représentation abstraite de la voiture. La voiture, quand on a un moyen de déplacement, on peut
انا نرجعها كوم ان اوبجي، وهذاك الاوبجي هو عباره على فواتور، نقدر نسميها فواتور، وكل فواتور على مثلا الماتريكول، الكولور، لا بيسونس، الموتور، لا فيتكس ماكس ديالها مثلا. لو شيان كذلك، دونك لو شيان هو حيوان كنعرفوه كاملين، ولكن هو واحد الريبريزونطاسيون ابستريت، مي نقدروا نموديليزيوها ونقدروا نخرجوا منها بزاف ديال الحوايج. مثلا كل شيء عنده الكولور ديالو، كل شيء عنده لو جونغ ديالو، عنده لاج ديالو، عنده كذلك لو نون ديالو، عنده لو سيكس ديالو. دونك انا قدرت نخرج من واحد لو شيان، من واحد ريبريزونطاسيون، واحد ريبريزونطاسيون اللي هي ابستري، قدرت نخرج منها واحد لوبجي. داك لوبجي عبارة على ان شيان اللي فيه اللي عنده كولور، جونغ، اج، نون اي سكس. من بعد غادي نشوفو كيلكو زيكزامبل في هاد لي بارتي اللي جايين. دونك فوالا، ان سكي كونسيرن لو تيرم ديال لا موديليزاسيون، دونك كيما شفنا في لا بارتي ديال الجينوم لوجيسيال، دونك داك اللوجيسيال عنده واحد السيكل دو في كيبدا من الاناليز، لا كونسيبتواليزاسيون ديال لا كونسيبسيون، ديفلوبمون، لا فاز ديال لو تيست، اي لا مانتونونس. دابا بغينا نعرفو اشنو هي العلاقة بين هاد اللونجاج دو موديليزاسيون، سيستيم دانفورماسيون، اشنو هي العلاقة ديالو بهاد لابليكاسيون او بيان بهاد اللوجيسيال. دونك راه قلنا اللوجيسيال راه كيمر واحد المجموعه تاع المراحل، من بين هاد المراحل اللي كتشوفوا بخمسه، لاناليز، لا كونسيبسيون، لو ديفلوبمون، لا فاز ديال لو تيست، عاد لا مانتونونس. هنا لونغاج ديال الموديليزاسيون في كيدخل، كيدخل بزاف في هاد لي دو بارتي، لي دو بروميي بارتي، ا سافوار لاناليز اي لا كونسيبسيون. دونك لا بارتي تاع لاناليز هنا فاش كيكون نورمالمون la modélisation des problèmes de façon standard. Donc à la fois qu'il y a une analyse des besoins ou les faisabilités des hommes, à la fois qu'on a observé les choses. Donc avec l'analyse, la partie de l'analyse est un maximum. Il y a d'abord l'analyse des besoins, l'analyse du domaine, l'analyse de l'applicatif. Et puis la partie d'après, il y a la conception. Ou les qu'on fait la conception des solutions. Donc, comme n'importe quel type de projet, un projet informatique normalement nécessite la phase de l'analyse. Donc, c'est très important un projet informatique. Donc, la partie ou bien la phase de l'analyse, normalement, on cherche à bien comprendre le projet. Donc, le projet dirige. Et d'ailleurs, la description bien précise les besoins des utilisateurs, bien les besoins le client vis-à-vis du logiciel ou bien de l'application. L'application. Ça veut dire que شنو هما لي فونكسيوناليتي اللي بغيناهم يدخلوا في ديك لابليكاسيون. مثلا بغينا مثلا نقاد ان سيستيم، بغا مثلا ان كليون تقاد واحد لو سيستيم دي جيستيون ديال سكولاريتي. سكولاريتي راه كنعرفو كيفاش لو سيستيم ديالها كيدار، مي هذاك لونيتي اللي موجهه لهاديك لابليكاسيون راه لو سيستيم ديالها ديال لا جيستيون ديالها راه كيختلف. مثلا ان سونتر دو فورماسيون راه ماشي هو ان انستيتو، ماشي هي واحد ليكول اللي هي بريفي، وليكول بريفي راه ماشي هي ايكول بيبليك. دونك كل يونيتي و لا ستركتور و بيان لو سيستيم ديالها كيفاش داير، لو سيستيم دو فورماسيون ديالها كيفاش داير. دونك خاصني هو الاول اناليزي لي بوزوان و نعرف اشنو بغا داك لي كليان من خلال هاديك لابليكاسيون. واش ندير لا جيستيون ديال لي فورماسيون بوحدهم، ولا لا جيستيون ديال لي فورماسيون مع لي زانسكريبسيون، لا جيستيون ديال لي زونسيغنيون ديال لي فورماتور. دونك كاين بزاف ديال الحوايج اللي داخلين في داك لو سيستيم جيستيون ديال ديك لابليكاسيون اللي بغا ان كليون بطبيعة الحال. وهنا كيدخل واحد لونسومبل ديال لي دياغرام
les dernières la modélisation humaine. Parmi les diagrammes, il y a les diagrammes les moins graphiques ou les diagrammes les moins textuels. Les diagrammes en général, ou bien les catégories, les deux catégories, les canifs un langage de modélisation. Donc, il y a des diagrammes les moins graphiques et des diagrammes les moins textuels. Et parmi les diagrammes, les calculs en général, la modélisation humaine, qu'il y a des diagrammes d'activité, diagrammes de classe, diagrammes d'objet, diagrammes de cas d'utilisation, les mots bzaf, on a dit le diagramme de classe, qu'il y a un diagramme de cas d'utilisation, diagramme de communication, ou bien de collaboration, diagramme d'objet, diagramme d'état de transition, diagramme de séquence, diagramme de déploiement. Donc, il y a bzaf, des diagrammes, et d'après, la modélisation humaine. On a dit le diagramme de classe. On va dire que l'exemple le diagramme de cas d'utilisation. Donc, le diagramme qui est comme le temps de dialogue, ou la partie qui est très maintenant, il faut analyser les besoins qu'on a le diagramme de contexte ou le diagramme de cas d'utilisation. Normalement, on voit une ligne des diagrammes ou les bâches candidats. Et on voit le diagramme de cas d'utilisation. Il faut analyser les domaines qui sont le diagramme de cas d'utilisation ou le diagramme de l'activité et le diagramme de classe. Donc, là, entre parenthèses, résoudre le diagramme de cas d'utilisation. On va dire deux autres diagrammes de classe, le Walli qui est bzaf, la programmation, le côté de back-end. Ou l'analyse de l'applicatif, un diagramme de séquence, un diagramme d'état de transition, un diagramme de collaboration. Donc, le diagramme, on a le rôle de dialogue, le diagramme, ou une partie qui est très. Je vous d'abord un exemple le diagramme de classe. Donc, le diagramme de classe, le système de gestion, le système de gestion de la scolarité, par exemple. Donc, le système de gestion de la scolarité, qui est lié à la gestion générale de la scolarité. Ou le système de gestion, le système d'information. Donc, le système d'information, bien le diagramme de classe, le système d'information, le centre de formation, bien l'école, donc, à la sabine mitel, le diagramme de classe, on dit un niveau, on dit groupe, personne, compte, donc, on dit bzaf, les derniers, on dit le système d'information. Donc, donc, il y a une explication bref à le diagramme. Donc, le système d'information a dit avoir des personnes. La personne a l'identifiant dialogue, le numéro de la carte nationale, le nom, le prénom, la date de naissance, les mails, le téléphone. Avec le personne étudiant, il y a profession professeur. L'étudiant. عنده هاد الحوايج هادو كاملين وكاين ضاف ليهم السي ان او هو لو نيميرو ديال ليتيديون والبروفيسور يقدر يكون عنده مثلا لا دات ديال لومبوش او بيان لو نيميرو ديال الماتريكول ولا شي حاجة بحال هكا رقم التأجير كيتسمى يقدروا يضافوا سبيسياليتي على سبيل المثال يقدروا يضافوا بزاف ديال الحوايج بالنسبة لهاد لونتيتي ديال البروفيسور وكل اتيديون كيكون عنده لو جروب دونك دابا انا كنقول لكم كيفاش كيقرا نورمالمون هاد الدياغرام دو كلاس كل اتيديون كيكون عنده ان جروب كينتمي لان جروب جروب 1 بيان جروب 2 بيان جروب 3 وكل اتيديون كيكون عنده نيفو با بلس 2 بيان با بلس 3 اي انسي دو سويت كل اتيديون عنده سبيسياليتي ديالو واش لانفورماتيك ليكونومي 3 فيزيك مات اي انسي دو سويت ان اتيديون بو باسي بليزيور اكزامان هاد ليتوديون هذا متسجل في بزاف او بيان كيقرا بزاف تاع لي موديول كذلك نقدروا نقولوا بان كل بيرسون سا فو دير كو سا سو ايتوديون او بيان بروفيسور عنده ان كونت داك الكونت عنده ان لوغين عنده ديجا ليدونتيفيون ديالو عنده لوغين او لو مود باس او البروفيل
Profil, ça veut dire je professeur ou bien étudiant. Ou que la profession est affectée à un module. Ça veut dire que la professeur qui est carré ou bien qui est affectée à un module. Voilà, un exemple de diagramme de classe, qui est des entités. Les flèches qui sont là, qui sont des relations. Je vois chez une bête. Deuxième, je vous d'abord l'exemple du diagramme de cas d'utilisation. Donc, là maintenant, le système de gestion de la scolarité, il y a les acteurs, plus précisément, il y a quatre acteurs. Donc, il y a le formateur, il y a l'administrateur, il y a le superviseur, par exemple, ou bien le gérant, il y a l'étudiant, donc il y a le gérant. Donc, il y a le formateur, gérant, l'administrateur, on a normalement la superviseur, il y a le étudiant. Donc, il y a modifié le fichier modifié. Donc, il y a les acteurs, le système de gestion de la scolarité. Maintenant, un formateur, la liste des apprenants. Et maintenant, les cours, pardon. Et si maintenant les notes, on a des exemples simplifiés. Là, qu'on définit les actions, bien les opérations, l'acteur, les opérations, le système de gestion de la scolarité. Et en général, le diagramme de cas d'utilisation, ou le diagramme humain, qui est la modélisation, la vision globale. Le comportement fonctionnel. Donc, on a tous les acteurs des fonctions racines bien, le système de gestion de scolarité, nous avons besoin de cadre à la sabine mitale. Maintenant, l'apprenant, maintenant, je vois la liste des apprenants. Mais maintenant, il y a la note. Donc, ce n'est pas logique. Il y en a maintenant qui est l'acteur, le gérant, qui est les emplois de temps. Maintenant, qui est le matériel, qui est le paiement, qui est les inscriptions, qui est le bzaf. Donc, il y a bzaf les cas d'utilisation. Donc, je cherche qui est le cas d'utilisation. يعني الحالات فاش هادي يستعمل فيهم هاد لاكتور اللي يستعمل فيهم هاد لو سيستيم جيستيون. دونك هاد لاكتور فورماتور قلنا الحالات الممكنين هنا درنا فقط ليست ديال لي زابرونون اللي يقدر يشوفهم. هنا مثلا بالنسبه للانجيرون يقدر يشوف فقط او اللي يقدر يموديفي لو زوبوا دو طون، يقدر مثلا يتكلف بالخلاص. هادو هما الحالات لي كا ديتيليزاسيون ديال هاد لاكتور بالنسبه لهاد لو سيستيم جيستيون. ادمنستراتور مثلا يقدر يشوف لي ستاتيستيك، يقدر مثلا يتكلف بالبيمون ديال لي فورماتور. دونك يقدر يشوف بزاف ديال الحوايج اللي ما يقدرش مثلا يشوفهم مثلا لو جيرون بيان فورماتور بيان حتى لابرونو. لابرونو مثلا يقدر يكونسلتي مثلا لو بيرو دو طون ديالو الخاص بي، يقدر مثلا يكونسلتي les notes, يقدر مثلا يتكلف بالانسكريبسيون بيان لا ريانسكريبسيون. دونك كاينين با مال دو شوز اللي يقدر يديرهم مثلا لابرونون بالنسبه لي كا دوتيليزاسيون خاصين بيه هو في هاد لو سيستيم ديال الجيستيون. دونك فوالا، دونك تقريبا سالينا. حاولت من خلال هاد لا فيديو هذا ندير فيه واحد لانتروديكسيون جينيرال تقريبا ساعة وربع، وانا وانا كنحاول انه نوصل لكم هذا الكونسيبت تاع لو سيستيم دافورماسيون. دونك حاولنا نهضروا على لا فورماسيون اي ميم لو سيستيم، لو رول ديال لي سيستيم دافورماسيون، لي ريسورس ديالهم، لا كونستركسيون ديال واحد لو سيستيم دافورماسيون. شفنا كذلك لو مونكاج دو موديليزاسيون يو ميل،
شفنا لي ديفيرون دياغرام اللي نقدر نشوفوهم في لا موديليزاسيون ديال الميل. قلنا بان غادي نهضروا بزاف وغادي نركزوا بزاف على لو دياغرام ديال لو كلاس. دونك الدياغرام دو كلاس هو علاش غادي نعتمدو في لي فيديو الجايين ان شاء الله. وشفنا كذلك لو سيكل دو في ديال ان بروجي او بيان ديال واحد لوجيسيال انفورماتيك. و شفنا كذلك كل دياغرام و فاش كيتستعملو. وكذلك واحد الحاجة اللي هي مهمة هو انه نورمالمون بالنسبة لو سيكل دو في ديال واحد البروجي، دونك خاصو تحترم واحد المجموعة تاع لي زيتاب. وهادوك لي زيتاب خاصهم يكونوا بيان اتيدي. راه شفنا ديجا واحد اليوتيوب اللي كانت دارت شحال هادي، وعرفنا من خلالها انه خاص تعطى اهمية كبيرة بزاف لهداك الجانب ديال لو سيستيم دانفورماسيون. لحقاش هو من خلاله كنعرف هذيك لابليكاسيون ديال داك اللوجيستيال باش هادي يفيدنا من بعد، ولا اشنو هما لي فونكسيوناليتي، ولا اشنو هما لي سيرفيس اللي غادي يعطينا من بعد. دونك فوالا سي تو بوغ هاد لا فيديو. دونك في لا فيديو الجاي ان شاء الله غادي نحاولوا نبداو فيه لو دياغرام دو كلاس في لا موديليزاسيون يومين.